Média. La radio de toutes les générations. خواتي تنجد الترحاب بكم على موزايك وانا فرحان انني اليوم عندي ان بو بلاطو في ليميسيون بيل بروشيت دارتيست 100% دي زارتيست وغتعرفوا علاش غادي الضيوف ديالي اليوم جايين وجايبين الجديد ديالهم وضيفي الاول تتعرفوه وانا فرحان انني نتلاقى معاه هنا في الاستوديو اون فان كونت كلهم فرحان لان اول مره غادي نستضيفهم غنبدا بملك الروك المغربي وملك الجيتارة المعلم جبارة الله يبارك فيك زوينه هذه ديال المعلم 100% انت قناوي مع راسك اظن ياك حنا المغاربه تنقولوا المعلم جيم بوكو دونك انا ما نقولش الملك نقول المعلم المعلم جباره المعلم جباره اللي جايب الجديد ديالو واكسكلوزيفيتي سور ميديان اغاني اللي غيغنيهم لاول مره حصريا غنتكلموا عليهم كذلك ونتكلموا على الالبوم الاخر ديالو جدبه دونك غنجدبوا معاه هاد العشيه وجا معاه لا غيتار اذا هاشتاغ موزايك ومعنا صديق صديق ديالي وعزيز عليا جو ريسبكت بوكو بور تو سكي في هو ان كرياتور دو مود ديريكتور ارتستيك اكتور كولتوريل يل اورغانيز بلان ديفينمون اللوك ديالو خطير وحنا فرحانين انه جا غيتكلم لينا على واحد ليفينمون اللي غيكون في مدينه طنجه في نهايه الاسبوع هما لي نوي سونور دو طنجي في الدوره ديالو الثانيه انا فرحان انه يكون معنا امين لاباس عليك ربي يخليك والله الا بخير انت فرحان بزاف زومي زومي عافاك على لا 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 لي شوفو ديالو دابا الريزوم عندنا مزيان عرفتي صاحبي كلامك تيرمون زوين دابا ملي تدوي مع شي واحد تيحشم ما تعرفش باقي اش نقول نقول شي حاجه زوينه بحالك ولكن عرفتي تلفت لا لا انت تلفتي لا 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 ما ندريش كاع ما تلفت تبارك الله عليك انت يا عندك بلوزيور كاسكيت وتو نا با بوزوان دو كاسكيت لان عندك الكوب دو شوفو خطيره واعره parler français pour faire plaisir mais elle est canadienne oui. Mais j'espère qu'elle va nous comprendre. C'est Sandra Amari, bonjour. Bonjour. Vous êtes une artiste canadienne. C'est ça, je viens de Toronto. De Toronto. Et un petit coucou à nos fidèles auditeurs qui sont très nombreux qui écoutent Médien au Canada. Et ben on va leur faire un petit coucou via Sandra Amari. Vous allez nous dire qu'est-ce que vous faites ici au Maroc et qu'est-ce que vous allez faire dans les nuits sonores et on va vous écouter chanter aujourd'hui. C'est beau. Hein? C'est beau. C'est beau. Alors qu'est-ce que je vais faire? Qu'est-ce que je fais ici? Ouais. Moi, j'ai venu pour une vacance. Je savais pas que j'allais rester, mais j'ai décidé de rester. Ça, j'ai c'est le magie ici. Du Maroc. C'est comme ça. Il y avait quelque chose là. J'avais besoin d'un peu d'inspiration et je l'ai trouvé pendant la semaine que j'étais là avec Amine. Il m'a lancé sur scène le jour que j'ai rentré de mon vol de Berlin. Mm-hmm. Et puis ça a continué comme ça pour une semaine. Il y avait toutes sortes de choses. Donc vous êtes installé en Allemagne, c'est ça? Je suis là à Berlin pour quatre. Voilà. Ça fait quatre ans maintenant. Quatre oui. ans. Et vous, vous faites quoi? Vous chantez, vous dansez, vous créez, vous faites quoi? Vous avez un look. Tout. Oui, moi je chante, je suis un peu, j'ai fait un peu la production aussi sur la musique. J'écris, je danse, mais pas comme. Bon, le studio est petit, on va pas vous demander de danser. J'espère que non. Mais Jbara, est-ce que vous connaissez Jbara? Je vais vous offrir son album. Hein. C'est le roi de la guitare. Waouh! Hein. Et c'est un et c'est pour grand Malem Gnaoui. Voilà. peut-être, voilà. Et c'est ça les mosaïques, c'est les rencontres. Est-ce que Jbara, tu as joué. Il a fait le tour du monde hein, avec sa musique. Hein. Oui. Est-ce que tu as joué au Canada? Non? Ça me reste Canada aussi. Et ça en Allemagne oui, j'ai joué en Allemagne. Ouais. Ben oui. Donc lui, il était installé en Espagne et là, il est retourné au Maroc et il a fait plein de festivals, tous les festivals du Maroc et il voyage avec sa guitare et son univers musical. Donc je vais c'est vous offrir ce CD. Hein. Tiens, il va vous l'offrir lui. Alors. Merci. Oh, hein. Tiens, tu lui donnes. Il me l'a donné, mais je te l'offre. Hein. Merci. Ah, ok. Et ben voilà. Et comme ça, tu l'inviteras un jour à une manifestation à Dublin et comme ça il fera
J'espère qu'il va accepter. Eh ben, il, va accepter. Il est pas cher. Je suis son manager, mais je vous dis. نبغي نرحب بالمستمعين تاعكم من الان انا معايا ضيوفي الوغ امين نعم جبره تسمح لي انت البرنامج هو ديالك ولكن همايا عندهم واحد الساعه خاصني نسولهم على طنجة انت طنجة تعجبك جيم بوكو طنجة دونك سي انكرويابل فوالا سي المغرب ديالنا ديال البلدي فيها بوكو سي دوماج ما تو با ريستي الويكاند باسكو ان ايفينمون سامباتيك امين غيتكلم لينا عليه هذا ليفينمون وعلاش في طنجة امين Alors, l'événement, l'événement, on a le. Radin, on a une. Assalamu alaikum, le gars, Nasli. Oui, pardon, excusez-moi, j'ai oublié. Je vous offre du thé. J'ai oublié. Je l'ai vu là. Tellement, c'était pas pour la décoration, mais en fin de compte, j'ai oublié que je devais vous offrir le thé. Bien sûr, nous sommes toujours avec vous sur Mosaïque. Alors, assalamu alaikum, le gars, Nasli, Tanjawa, Litis, Mulina. وحتى الناس وكاع الناس اللي كيسمعوا لينا دابا انا هنايا في طنجه جيت باش عندي ان ايفينمون ان شاء الله نهار السبت مع لاستيكاس محل لاستيكاس هو واحد المحل نقدروا نقولوا هو بوتيك وكافي او ميم طون كاين في الباب ديال القصبه ديال طنجه ومن المحلات القلال في المغرب اللي كي كومون ديراج اللي كيعرضوا المنتوجات ديال فنانين مغاربه دي ستيليست مغاربه ولا دي كرياتور ديال الاتات ولا الفن ولا هذا وكاينين حتى الناس اللي اوروبيين ولا اجنبيين اللي كيعيشوا في المغرب وكيخدموا مع لي زارتيزون هنايا في المغرب يعني هذا هو هذا الشيء اللي كاين في هذا المحل هذا لاستيكاس سان يونيفيرس زعما اللي كيعجبني انا شخصيا بزاف ولانه قلال الناس اللي كيحلوا محلات اللي كيشجعوا فيهم واللي كيعرضوا فيهم هذا المنتوج جات ديال الفنانين المغاربه oui. انا كاين ليفينمون ديالو ليفينمون ديالنا سميتو امين او بي دي تشيكاس سلاما ونقولوا لي تشيكاس هما البنات بالاسبانيه دونك فهمتيها جبارات بالحكم ديالك انت كنتي عايش في الاسبان جيم بوكو ها alors l'événement سميتو امين او بي دي تشيكاس بيان سور سي اون انسبيراسيون ديال اليس او بي دي ميرفي مي جو مي سون بلو شانس كو اليس اليوم لقاش امين او بي دي تشيكاس طنجاويات امين في بلاد ديال العائلات الطنجاويه الوغ شنو هما هاد لي نوي سونور الوغ هاد ليفينمون ديالنا كاين في النطاق ديال واحد ليفينمون كبير وفيستيفال هو اللي سميتو لي نوي سونور طنجي لي نوي سونور هو واحد الفيستيفال ديال لا ميوزيك الكترونيك اللي بدا في ليون ما نقدرش بالضبط هذه ولكن اكثر من 10 سنوات اللي بدا في ليون واللي كيشجع الموسيقى الالكترونيه في فرنسا من بعد هاد الفيستيفال اللي مشهور اليوم اللي كيلعبوا فيه بزاف ديال الفنانين ديال هذا النوع ديال الموسيقى في العالم كله تيمشيو تما الناس المنظمين ديالو قرروا باش انهم ينظموه في طنجه اكسيلون بداو العمل ديال طنجه علاش ماشي مدينه اخرى في المغرب وعم مراكش او جزازات اما جودي كوم سا او فاس او الرباط او الدار البيضاء ولا خريبكاع انا ما عرفتش يعني انا تنقول لك انا نكذب عليك شخصيا انا زعما تعجبوني كاع المدينات ولكن انا بالضبط طنجه فرحان السبب لانه انا بغيت ندير شي حاجه في طنجه ما عمرني جيت هنايا درت حتى شي حاجه في طنجه عطي الحلوه لساندرا ساندرا لو طون كون ديسكوت ساندرا ان تران دو ريغاردي لي غاتو مونج باسكو ساندرا باسكو تو فا شونتي الوغ يا كجبار مزال مزال مزيانه صافا ولا كذا كوكو بغزال هذا لي كورن دو غازيل شكون ما تعرفش لي كورن دو غازيل سي فوالا سا سابيل كورن دو غازيل اوكي الوغ كنت نقول بان هذا الفيستيفال لي نوي سونور بدا العام اللي فات وهذه الدوره الثانيه ديالو اختاروا طنجه لانه انا ما عاودوا لي الناس اللي انضموا تلاقيت بهم البارح قالوا لي بان انهم حتى هما غير صحابهم جاو عندهم واحد الرياض في المدينه سي اكسيلون سا واحد ميزون دوت في المدينه وكانوا خدامين مع بعضهم هما صحافيين ومن بعد عيطوا لهم قال لهم عرفتي دابا انتم كديروا هذه الميسون خاصكم تجيو لطنجه وجاو لطنجه وبيان سور وقع لهم داك الشيء كيوقع كاع الناس كلهم اللي كيجيو لطنجه نعم. طوب اسكلاف اسكلاف دو سيت فيل بالي جارينا اسكلاف اللي بغيتي ياك جبارات جبارات ويلي طوم امورو دو سيت فيل اسكلاف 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 نو مي انا تنقول طنجي اي tu vas me croire Sandra et ça va t'arriver bientôt tu vas laisser tomber Berlin Tanger elle a quelque chose de magique je peux pas vous dire moi ça fait des années que je suis à Tanger et je sais pas ce que je fais à Tanger à part mon travail mais elle a une espèce de magie et moi je vais le dire pour la première fois vous quand vous enlevez la première lettre et la dernière lettre de Tanger, ça vous reste quoi
ange. Elle a quelque chose d'angélique, cette ville. Et je pense que c'est une ville... Si tu n'es pas fou comme Amine ou comme Jbara ou comme moi ou comme la majorité des gens, mais je ne parle pas de fou, mais avoir une folie artistique, une folie, voilà, exactement. Et il faut dire qu'il y avait beaucoup d'artistes qui sont passés par là, ils se sont installés dans cette ville. Je crois, Bilan, le fait que tous ces gens-là restent ici, bien sûr, par la beauté juste de l'endroit, le climat, la lumière, elle est très spéciale à Tanger. Exactement. Les grands artistes, les grands peintres, ils ont rendu hommage à cette lumière, mais aussi c'est les gens de Tanger, Tanjawa. Les gens de Tanger, ils sont extraordinaires. Moi, j'adore être ici. Une ouverture, les mecs Tu sais que le Maroc, il est classé. Hier, j'ai vu un classement. Les pays qui ont l'hospitalité, ils sont classés à la 3e position. Le Maroc. Absolument. Mais je ne parle pas. Ça, je l'ai vu hier. Et c'est, mais ça n'a rien à voir avec le Maroc. D'accord. Par rapport au, ils sont ouverts à la différence. Il y a un éminent qui joue gars les personnages les canaux sacrés. J'adore Tanger, je l'assume. Alors Amine, parce que le temps, les nuits, il y aura quoi faire les nuits? Les nuits sonores, c'est sur 3 jours. Je pense qu'il y a l'ouverture, c'est demain, et après c'est vendredi, samedi et dimanche. Alors il y a plusieurs lieux qui nous servent de place de les radios qu'on fait en Europe, qui est le musée de la Casbah. Il y a l'Institut français aussi, je pense, qui connaît un nombre de workshops. Il y aura des concerts, il y aura des DJ, des concerts live, des DJ de musique électronique. Moi, je vais être là, il y aura des workshops, des ateliers. Ouais, il y a Sandra Marie, par exemple. Et Sandra Marie, qu'on va l'écouter à la fin de cette rencontre, on va connaître. Il y aura des événements balayants des il y a un défilé ديال عرض ديال الازياء اللي غادي يمشي من لاستيكاس للقصبة. عرفتي بانه ستيليست انت ديزاينر تبارك الله. bien sûr mais il faut l'inviter pour qu'il défile hein. Bien sûr, moi j'en profite, il est là bien sûr. Il est là. Et il faut dire que designer il a fait une campagne avec un slogan qui a choqué beaucoup de gens. Oui. C'est Hmar ou Bekher. Absolument. Voilà. Donc et ça a marché. Non, ça qui a choqué, mais qui a intéressé qui beaucoup, a beaucoup de gens. Et tu as lancé à plusieurs l'idée d'y aller. Je pense que c'est l'idée d'y aller. C'était dans des t-shirts. On a fait les t-shirts avec Simouh Msmij, Ashraf Cohen et moi. Et ça a intéressé les gens. On a fait la manière les jdida sur des t-shirts d'une manière moderne et humoristique. Voilà, les nuits sonores gratuit, c'est gratuit. Les mohim, c'est gratuit. Il faut juste aller chercher ces invitations au cinéma Rif ou à l'Institut français, je pense. Il y a des invitations gratuites. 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 Comment ton show Sandra à Tanger? Ça va être un peu improvisé. On fait la structure maintenant, mais sur scène, moi, j'aime beaucoup improviser. Alors, on va faire une collection de sons et de qui vient de moi, de chansons, un peu d'électronique. Mais c'est quoi ton univers, toi, musical? Vous chantez quoi exactement? Moi, je chante avec... Avant, on va vous écouter dans quelques instants. Ouais. Moi, je chante soul. Je chante de mon cœur. Alors, tout ce qui vient avec Alors, moi... Alors, quand la soul ça, music rencontre le rock... La chanson, c'est comme ça. Le rock, et on va dire que vous n'avez rien répété. Et ça froche, Barat, après le flash tout à l'heure, dire un truc comme ça, improvisé, avec ta guitare, et tout à l'heure, après le flash de 15h30. Ouais. Voilà, c'est venu comme ça. On va faire quelque chose comme ça où mon voix c'est là, mais on va l'entourer avec toutes sortes de choses qui sont pas classiques, avec qui vont pas toujours ensemble avec tu vas répéter vous allez pas répéter, vous allez tout à l'heure après il va venir avec sa guitare et voilà, ça va être un avant-goût, une expérience. Il faut mentionner qu'elle travaille avec des musiciens maintenant, des musiciens de Casa, marocains. Ah bon, c'est très bien. Smaïl
Ismaël Araki, qui est le batteur du groupe Lunop, qui est un groupe de rock, fusion et tout ça. Et avec Jessine, qui est un DJ producteur, un jeune DJ producteur marocain de Casablanca. Il y a aussi avec nous Flip, qui est le chanteur de Lunop, qui est un super rappeur et producteur de musique. Et ils sont en train de travailler en ce moment même, toute la semaine, à Tanger, pour créer le son pour samedi. Exactement. Eh ben c'est top, on ça. C'est excellent, quand on préparait l'émission, tu es pour aider ces artistes et surtout la jeunesse artistique à bosser, à travailler. Tu as des conseils à leur donner, Riran Smaoum, Brind Karbaen, l'album dialek jdid, et en exclusivité sur Média Radio Kono Edna Arani, que tu vas chanter en direct pour la première fois dans une chanson en amazir. Et pour Jbara, je suis en train, comme ça, toi tu le connais pas, et c'est l'occasion maintenant de découvrir sa musique et son univers musical et tout ce qu'il fait. C'est un grand passionné, donc comme je l'ai annoncé, c'est le roi du rock et de la guitare, mais aussi, moi, il préfère que je lui dise le ma'allem, parce que ma'allem gnaoui, parce que lui, c'est le... il faut passer par le moussaka gnaouia pour nous le haja universelle. Mais c'est ça, c'est alors le gnaoui, c'est une musique qui fait les notes d'yalla sont très haut de souffrance et gay en même temps. D'accord. Alors il représente toute la musique. Voilà. C'est une grande musique. Rajminal blues, Rajminal jazz et beaucoup de musique. Il a 9 albums. Il a 9 albums. Il a fait le tour du monde avec sa musique. Et Yanni, la musique, ça a démarré quand chez toi? Mon jeune âge. Quand j'avais 5 ans, mais tu es encore jeune là. Vous avez, tu sais que un point commun, tu as eu Amine Bendri. Vous cherchez chenamo le point commun, les bains dria. Dria le point. Char. Le bleu. Là où les kino was char dria ou qui est sennat. D'après le sokrazo. Un des rebelles. Mais ça c'est ça reflète ta personnalité aussi. Non, oui, vraiment. Ah, oui. Non, c'est ce que ça rend. Beaucoup. Ça n'a pas choisi. C'est un peu comme ça. Non, exactement. Donc, Moussamina al-Karam, on a avec Sandra Amari, Yafnana Kanadia, ou Radit Koun Hadra, Ftanja, Mnchilal, les nuits sonores de Tanger, ou avec Amine Bendriwish, qui est le Mlina, les nuits sonores, ou Chnaoumal, la Hadat, le Mohim, le Raikounou, Fiha, ou Dave Diana Kadalik, ou Ajbara, les Malik Rock, le Maghribi, ou مالك الجيتار وعاشق هذه الموسيقى اللي غادي نتلاقاو معاهم بعد قليل بعد سينما بلا المرميد ومن بعد حنا مجدد ليه مفاجآت وغيكونوا تدخلات ديال شخصيات اي تو سا ساندرا tu peux profiter du thé des gâteaux parce que là on va t'écouter en train de chanter mais tout à l'heure juste après le flash vous allez revenir en guitare et vous avez 5 minutes pour voir et répéter qu'est-ce que vous allez chanter. La chanson qu'on va écouter, c'est quoi maintenant? Ça s'appelle Walk Away. C'est une acoustique version que d'un album que j'ai créé, que je suis en train de créer à Berlin à ce moment. Et c'est tu vas l'entendre? On va l'entendre et on va le découvrir. Merci pour ce joli cadeau. Merci. Et d'abord, Anna ou Rastamou, Sandra Amiri, la première fois, حصرياً للمستمعين مزيكا القطعة ديالها الجديدة Walk Away. L'invité de Mosaïque. Normalement, pas dit que c'est pas l'âme de la personne. Parce que la chanson a dit elle parle de la pollution maritime. Quelque chose de la conscience. Il y a une mosaïque. بأنك أنت ولد مدينة وجدة ولكن كبرتي في أكادير يعني شنين يعني خديتي يعني المنطقة الشرقية ومنطقة سوس يعني كيفاش أنت ملجتي في الموسيقى ديالك بيناتهم بجوج؟ سي اون غراند ريشيس ياك تولدت في أكادير تولدت عندي 14 عام وابخي مشيت تاني في وجدة مع الفامي ديالي كبرت أن أوتخ تون ألوغ تعلمت الأمازيغية وتعلمت الوجدية و c'est un changement pour moi culturel. Aujourd'hui, on va dire que nous avons un mقطع de
اغنيه امازيغيه جديده ديالك ما غاديش باش ما نحرقوش الاغنيه غندوزو منها ان بيتي اكستري غتغني لينا توت على مورا مورا الموجز الاخباري تحيه للمستمعين هاشتاغ موزايك ومعنا الفنان والمعلم ياك المعلم جبارة المعلم جبارة اذا الجديد ديالك هو دي سينجل اللي غنستمعوا لهم لاول مره والنيو سينجل اللي غتلعب لينا مباشره الان غادي نهضروا عليه عاد نستمعوا ليه تبارك الله المسيره الفنيه ديالك عندك شحال من البوم دابا لو 9 لو 9 البوم هو هذا الجدبه تبع مزيان ايه غادي نقولوا تبيراتا ولا مي نو سي نورمال باردون جو ريفورمي لا كيستيون تبيراتا مزيان سي سا اون بي با سافوار لا ما كاينش لو نيميرو دو فونت اون بي با سافوار دكور اون بغي نذكر المستمعين بان جبارة بهذا الالبوم هذا فاز بتروفي دو لا وورلد ميوزيك 2013 نديروا اذا اون اكسكلوزيفيتي لاول مره غتهدي هذه القطعه للمستمعين موزايك على ميدي 1 الخدمه والدار يعني كيفاش خدمه والدار هي الخدمه والدار وصداع البشر سيتراسي ونخدم ليل ونهار بوغ غا لي جون كي ترافاي بو كوم سا في الحياه ديالهم عندهم دي زونفون ولا عندهم واحد المشاريع في الحياه اي بارفوا اي لوبلي ينسى راسو بي دو فيفر ما ديال ان بو دونك هذا سينجل غيخرج جديد قريب وي وي قريب دونك سي لا بروميير فوا سي لا بروميير لا بروميير فوا مرحبا بك وغنستمعوا للمعلم جبارة ضيف موزايك بهذه القطعه الجميله الخدمه والدار بيس عقلي مسروق اجرا والسوق وسط المروك نسيت راسي وعايش في المحروق بقيت نحيا حيا شوية ننسى الهموم اللي دازلت عليا فوش قريبي عليا خير شوية حيا حشوية بقيت نحيا حيا حشوية زيت عليا فوش قليبي عليا غير شوية ونحيي حشوية انا بغينا نحيحو بزاف اخويا شكرا لك وقطعه حصريا غنيتيها مباشره نبغي نذكر المستمعين جبارة الخدمه والدار بغيت نحيح شويه ومن حقك انا كتحيح وكنا نحيحو تبارك الله عليكم مستمعينا الكرام وحنا مازلنا معكم ومع جبارة هذا الالبوم هذا الالبوم في خاطر كاع الناس ونتمنى يعجبكم شكون الناس ديالك نتايا كاع الناس فوق الارض بني البشر بني البشر سونز اكسيب من كاع الناس فوق الارض اللي عارف هاد اللغه ولا ما عارفهاش الا ما عارفهاش تعجبو الموسيقى دابا انت تبارك الله نفى البوم جبارة وي من امتى بديتي لا ميوزيك اون طونك جبارة تعرفتي كجبارة من 98 بديت لا كارير يعني تو كور يلا قريب يعني وي 98 وكانوا لي البوم موجودين تبارك الله بديتي تتسربي واحد مورا واحد كنت داير افون كنت داير في 96 بديت لي البوم ولكن كانوا غير لي كاسيت وما كاينش فريمون ان موند يعني باردون يعني الراديو فين غادي ندوز اي تو يعني 98 سا كومونسي داكور لو ستيل ديالك دابا يا لو ستيل جبارة يعني تتغني كل انواع الموسيقيه ولكن انت يا باقي شاد روك المغربي كاين ان روك ماروكان مي سي سور شنو هو هذا الروك ماروكان هو بحال هذه الشانسون اللي سمعتي دابا سي ان روك ماروكان لي غالي زانغريديون ديال لو روك اي بلوس ان بو دو هاوس بور دو بور لوي دوني واحد شويه ديال لا كوميرسياليزاسيون كي سوا كوميرسيال هذا هو النوع تقريبا ولا ميلودي كتسمعتي على ماروكان ميم سي لا ميوزيك سي انترناسيونال ولكن ندخل ايقاعات مغربيه في لو روك يعني سورتو اللحن سورتو لا ميلودي
انت عاشق للجيتار، شكون اللي الاستاذ في العالم الموسيقى اللي جبدك وقلتي انا بغي نشبه له، بغي نكون انا ان غران ميتر ديال لا جيتار اجبارا؟ ملي كنت صغير كان جيمي هاندريكس هو اللي جبدني. ما كانش كان راه كان قريب لك الصويره، كان الصويره انت كنتي في كادير هو في الصويره. اي نوت غيزون ملي لعبت مع مسكين باك الله يرحمه، لعبت معاه في 2000 وملي هبطنا من لا سين قال في لا تيلي انا ملي لعب معايا جيمي هاندريكس قال لا في اللي عشتها تجاهد لو بيتي جيمي هاندريكس وهو انا قال ما دوا لو دوزيام جيمي هاندريكس بالنسبه ليا. هذه نزيدوها حتى هي في السميه على ملك الروك المغربي وملك الجيتاره والمعلم وعلى نقولوا جيمي هاندريكس جونيور سي لوي كي ما ايدي دون ما كارير. الله شكون هو جيمي هاندريكس؟ نو مسيو باكا اللي خدمني بهذه الطريقه عندي الجمهور الوغ ايزون كري اون موا اي فوالا اي بوكو ترافاي راك غادي تعرفهم تبارك الله عليك الترافاي وبوكو دو نيو سونغ اللي غاتهديهم الميديا توت الوغ غنسمعوا واحد اغنيه قناويه لاول مره مايا غنسمعوا ليها وكذلك نيو سونغ جديد ما بغيت منكم انا والو هذه هي اغنيه جديده غادي نسمعوها حصريا بعد قليل. احنا مستمعينا الكرام مع المعلم جبارة اللي جا وجا مع الجديد. جبارة انت بزاف الناس يعرفوكش بانك انت تدير السينما ولا شي ماشي كممثل وي تدير الموسيقى التصويريه للمسلسلات بحال كنزه في الدوار، صمت الريح، كلنا جيران، دموعك يا فرحه، ولا لا ليست السينما مع مرها ما جبدات كانك سي فري لي بوكو دامي اللي قالوا لي مي انا كنعرف الحدود ديالي كنعرف بانني كنحشم ملي تكون الكاميرا كنقول حشموا بزاف ولكن دابا انت ما حشمانش هما دو كاميرا خاصك تكون جيتار معايا داكور لو سوتيان لو سوتيان ديالك هي لا جيتار كتعتقني يعني انت ولا جيتار انتما ان ديو انسيبارابل وي الا ما كانش عندي كنحس براسي حشمان. شحال عندك من جيتار؟ با بوكو عندي يعني المهم جيتار بروفيسيونيل جيبسون ال اس جي وعندي نوتر جيبسون ليسبول ديال يعني ديال الجاز وعندي فاندر اي بوي لا جيتار سيشادي ديالي بلس لي انسترومون اكورد ماروكين. تبارك الله عليك انت جبارة درتي المهرجانات المغرب كلهم سونز اكسبسيون. باقي واحد المهرجان الحسيمه مازال ما درتيه. درتيه صافي بغيت نقول لسعيد القاضري لانه هو الجمهور ديال الحسيمه ان امور فينو فينو عزيز عليهم وقت ما جيت. ولكن حاجه انك بيستوني في موازين يعني تو لي دو زون انت في موازين كومون سا تفي؟ سي ما ميوزيك مي بيستون بيتيتر سي با بيستوني سي يعني في المده القصيره ديال الموازين جيتي شي 5 6 7 فوا 5 بلس مهرجان الرباط ملي كان قبل ما يكون اكزاكتومون. تبارك الله عليك. كي انا باش نقول لك انا مع الجديد سي بور سا بيتيتر يعني شاكاني جديد وانك تتميز على بعض الفنانين بان ان ستيل اللي ما كاين. شكون اللي تنافسك في الساحه في الستيل ديالك؟ تواحد ما كرهتش انا نلقى منافس ولكن ملي كندير الالبوم كنلقى راسي بوحدي ماشي زعما ما قدوش عليا اعوذ بالله مي كاين واحد الناس الاكثريه كيمشيو لا ميوزيك كوميرسيال يعني كيبغيو النجاح بالزربه وداك الشيء. انا عندي نوتر ايدي في لا ميوزيك سو باس. جماعه شنو نديروا للمستمع؟ شنو القطعه اللي قلتي قبيله بغينا نسمعوا لها؟ اللي بغيت نسمعوا لها ويرجع ليا هاد رجع ليا اللي قلتي علاش تتكلم رجع ليا سي شونسون دامور اللي كتكلم على لوم ماروكان تا هو تيقول انا راه كنبكي يرجع ليا انا اللي غلطت ما فاهم. مازال ما درتي لا كليب هادي؟ درت لا كليب غادي يخرج قريبا خليه للشتا ياك. واخا مرحبا رجع ليا ورجعوا لينا وحنا معكم مستمعينا الكرام ومع جبارة الالبوم ديالو جذبه. السلامة. الانفيتي دو موزايك. مرحبا بكم مستمعينا الكرام على امواج ميديا ودائما مع الضيف ديالنا المعلم جبارة. معلم جبارة اللي هدى لنا قطعه حصريا الخدمه والدار استعملنا مقطع منها باش ما نحرقوش اغنيه على ما توجد ان شاء الله وديك الساعه. وحاجه زوينه لانه كانت معنا ديك المغنيه الكنديه ساندرا اماري غنيتو مباشره اي سي بارتي بور اون بيل كولابوراسيون. Donc, il me dit que tu as ensemble. Sûr et certain. C'est excellent. Et donc, je suis un maghrébi, Rani Al-Tarif, qui est un ami de toi, où je travaille avec la Iddat Arani, qui est un ami de toi, et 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 qui est un ami de toi. وراضين عليك لآخر الزمان يا شفشاوي يا نوارة يا حبيبة ويا المنارة. معنا الفنان نعمان الحلو. السلام عليكم مرحبا بك في موزايك نعمان.
لاباس عليك. بارك الله فيك. اذا نعمان الحلو كيف داير؟ صحيحه لاباس برك عواشري كل شيء بخير. الله يطول عمرك الغزال كل شيء بخير. جو سويت انا غارق في الاستوديو باسكو الامر خصها تخرج في ديسمبر الجديده ان شاء الله. مرحبا. اي با شي البوم جديد ديالك ولا مع تعامل مع فنانين اخرين؟ يا سيتاني دوز البوم. كاين ان البوم ديال باتريمون ريفيزيتي دونك سي ان بروجي هادي 20 عام نخدم فيه. كنت هضرت لك عليه داك المره ملي كنت معاك. في ان البوم الالبوم نعمان. الالبوم نعمان هذا العام غادي يكون فيه بوكو ديو. كاين واحد مع لطيف رأفت دايوغ لا سيمين بروشين كون واجد. وكاين واحد مع نجاة رجوي. مي سوجي سونتخي. كاين واحد ان سوجي ضد التطرف وان سوجي راك تغنيتو لك بالعود. بالعود عطيتينا مقطع. نعم انورميمون دو شوز. يبا ملي غيكونوا نعم في العريس جبارة ان شاء الله. ان شاء الله. اذا ملي يكونوا موجودين مرحبا بك. ونبغي نذكرك انت الضيف ديالنا في الموسم الثاني يعني العام اللي فات. ولكن مرحبا بك قريبا ان شاء الله. اذا تعاملك مع المعلم جبارة اش ممكن يقول نعمان الحلو؟ لا هذاك اللي قدامك هذاك اللي قدامك سي ان فو دو لا ميوزيك. زعما كان اللي ما تيفكر ملي تيكون خدام غير في الموسيقى ما تيفكرش في شي حاجه صافي. نعم نعم. شنو هي الظروف وشنو هي واش سا سي بيان سي موفي. بعد مره تنقول له انت ظريف اكثر من القياس ياك. والله باسكو دي فوا ملي بنادم تيكون ظريف اكثر من القياس سي سي الناس سي سي كيقولوا سبحان الله تيبغيو يركبوا على ظهره. إلي تخي جونتي اي سي ان جيني يعني زعما جي فريمون لو تيرم. لانه ما شاء الله عليه لما تيهز القنبري ويغني قناوه تيقول هذا عمرو خرج من جامع الفنا. هذاك الشيء تنقول له المعلم راه سميته المعلم جباره. ولكن لما كان تيبرون سا غيتار الكتريك تقول هذا سانتانا. نعم تبارك الله عليك. نعم. غير هذا الشيء كله سي ان مايسترو دو لا ميوزيك انفورماتيزي. تيخدم بيديه اليمين ويديه اليسار بجهه اخرى وتيشوف في جهه اخر وتيهضر معاك وتيصوب. نعم. إلي فورميلاب. تيخشي مع الدار على شي ايميسيون تيليفيزي كومون يتخافاي. اكزاكتومون. اشتغلتوا انصومب دوبي شي سات شونسون منهم النوار شاون ياك. منهم شاون منهم الوزير منهم تقريب رمادك. نعم. اغاني الناس اخرين زعما دي تري بو سيفينير. الخدمه مع جبره سي ان بليزير. هذيك الشاون واحد النهار كنا في واحد لوبيرج في الليل وكان الشتا والبرد ايام البرد ومشينا انا وياه وجلسنا في هذاك لوبيرج وبقينا جالسين عليها. والله ما خدات اكثر من الليله ياك. شو سبحان الله كانت واجده ورقه نجاح كبير هذه القطعه. كوم كوا راه ماشي سبحان الله العظيم. زعما بون انا بدا كنشكرك اللي وليتيني اقشور بعدا. اقشور منطقه جميله في الناحيه ديال مدينه الشاون. نعم. ثم هذاك العام حضرت له التكريم. داروا له التكريم في اكادير. اي انا تنظن بانه جبارة سي اون دي فالور سور دو ماروك. نعم ميرسي عبيك. وتبارك الله عليه راه الالبوم ديالو جدبه خدا عليه تروفي دو لا وورد ميوزيك 2013 يعني لو ميري. تبارك الله عليه. لا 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 وبيني وبينك مازال جبارة مازال يعطي ياك ولا لا؟ نعم كلنا مازال نعطي كلنا مازال. مرحبا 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 كلنا مازال نعطي. الله يحفظك. تنشكرك اسي نعمان الحلو على الكلمات الجميله في حق المعلم جبارة. كاين بيانتو شي تعامل غادي تخدموا انصومبل؟ هذيك 100%. نعم كاين واحد الغنيه راه كنا صوبنا لعبد الرحيم السويري وعبد الرحيم عمرو غناها ياك. خابر الشونسون على السويري ودابا انا نعيط لعبد الرحيم نقول له ما تغنيهاش غنغنيها انا. انا بقى فيا حاله على ديك الاغنيه. هي السي نعمان راه مشيتي في هاد لو ستيل هذا وغتغني على كل مدينه مغربيه راه الاخرين غيطير لهم. دابا بديتي بالشاوان المدينه القديمه والصويره رد بالك. ايوا تيزير انا محضني عايش كل مره تنديرو جيب لي النهار نموت الله يمي ما عندي ما نديرش جيب نعمان اخر. الله يطول عمرك حبيبي. الله يطول عمرك. الله يطول عمرك. تنشكرك سي نعمان الحلو على هاد المداخله الجميله واكيد حنا تنتسناو الجديد ديالك قريبا في موزايك. مستمعينا الكرام حنا مع المعلم جبارة وكاين فنان اخر الحاج زيات اللي معنا مباشره عبر الهاتف اللي اشتغلتوا جميع معاه. الحاج زيات مرحبا بك على موزايك. مرحبا سيدي منتصر. نهار كبير هذا اننا فنان بحالك يكون حاضر معنا ونتمنى انك شي نهار تكون معنا في الاستوديو. انت تبارك الله عليك. اتمنى ذلك. الحاج زيات المعلم جبارة هو الضيف ديالنا. قطعه جميله وزافي روميكسي فيرسيون روك القطعه ديال نداء الحسن اللي لقات واحد النجاح كبير ياك ولا لا؟ نعم. قبل ما نستمعوا المقطع منها يعني تكلم لنا على المعلم جبارة
المعلم جبار اولا تنقول له مساء الخير. مساء الخير حبيبي. وثانيا المعلم جبار تيتكلم عليه الفن ديالو احسن من اي واحد غيتكلم عليه. نعم. عنده موسيقته، عنده ستيل ديالو، عنده اللوك ديالو، عنده الايمان ديالو القوي بهذا الوطن وبكل ما هو انساني. العطاء الموسيقي ديال جبار هو عطاء انساني. نعم. لا يعرف الحدود نهائيا، لا يعترف بالحدود ما بين الدول، وكذلك رجل لا يعترف بالمادة، عنده رسالة فنية موسيقية محضة. رجل ما تيعرفش يهضر في الفلوس مع الأسف، كما قال الإعلام قبيلة سابقنا وحبيب الإعلام قال واحد الكلمة لأنه ضعيف أكثر من القياس، وبزاف الناس تيستغلوا طيبوته. فالفنان هو هذا. نعم. دائما الحقيقي هو هذا، ما عمره ما كان مادي. وجبارة ماشي مادي، جبارة إنسان أكثر ما هو فنان. من الفنان العالمي اللي كاين الحمد لله هذه البلاد كتشرف انها كتحتضن موهبه بحال الموهبه الفنان المعلم جبارة كيف كنا نسميوه، لانه فعلا معلم اسم على مسمى. نعم. نستمعوا المقطع لا فيرسيون روك ديال نداء الحسن، يعني ليدي يعني اسماء المنور غناتها، يعني كيفاش جات هذه ليدي جبارة والحاج زيات انا ديروا هذه لا فيرسيون روك ديال نداء الحسن اغنيه؟ قلت خلينا الحاج. نعم الو تفضل الحاج، علاش درتو لا فيرسيون روك؟ كان اولا لا فيرسيون كانت انسترومونطال، ما درتش باش تغنى بالاصوات الحقيقه، هي درت باش تكون انسترومونطال بلا جيتار بالستيل اللي كيتقنوا السي محمد جبارة واللي هو تبارك الله خبير فيه اكسبير. نعم. الفكره جات كنا مجتمعين اخ نبيل جباري و جبارة، وكانت الفكره جات من عند نبيل جباري، هو اللي اقترح على السي محمد جبارة باش يتحطوا جوج الاصوات كيغنيو ديو بنت ولد، يغنيو هذه الاغنيه ربما من باب تقريب هذه الاغنيه للشباب اللي كيحبوا لو ستيل جبارة. نعم. الفكره كانت زوينه الحمد لله، لان كتعرف تبارك الله الشباب المغربي شباب منفتح بزاف على الالوان الموسيقيه العالميه. نعم. وعندنا واحد العدد كبير في الشباب المغاربه تيتبعوا الاغنيه الغربيه والروك على الخصوص. نعم. فانا تنظن انهم كانوا فرحانين بالتناول ديال جبارة لهذه الاغنيه، لان هذه الاغنيه ماشي اغنيه عاديه في التكيله الشعبيه الغنائيه المغربيه. نعم. هي اغنيه معلمه في نعم نعم من نعم معلمات الغناء المغربي. نعم. الحاج زياد نشكرك على الكلمات الجميلة والتدخل ديالك وتبارك الله عليك. بغيت تقول له شي حاجة؟ غادي نقول له المعلم زياد ويا الولي والمحبة لله، هادشي اللي غادي نقول له. الله أكبر. نعم. هذه الجملة هذا راه كود بيني وبين جبارة. نعم. دائما كانت يقولوا لي في التليفون بيني وبينه، ولكن دابا هو على أثير الميديا. صافي دابا. شرف كبير. نقول له واحد الكلمة. نعم. نقول له على أنه هذا العام كنت أنا وياه أعضاء في اللجنة ديال الدعم ديال وزارة الثقافة. نعم. وكنظن أن سيدي محمد أنا وياه الحمد لله ضميرنا مرتاح. الحمد لله. قمنا بواحد العمل جميل في حق الأغنية المغربية وفي حق الفنانين المغاربة الحمد لله بكل موضوعية وبكل حيادية. اشتغلنا بحب واشتغلنا بإيمان كبير، وكنا الحمد لله إيجابيين، نتمنهم الله هذا الشيء عام مع الفنانة المغاربة كاملين. وتنعدي له التحية ديالي وديال الأسرة ديالي ومدام ديالي على الخصوص كتسلم عليه، راه كتسمع الله يجعل ربي يخليهم لك. من الفنانة اللي كتحبهم بزاف كتبغي معاها. الحمد لله الحمد لله. تنشكرك الحاج زياد، ونستمعوا لنداء الحسن مقطع من نور راجع لكم على موزايكا. من فيرسيون روك لنداء الحسن، يعني ليدي جات منك ولا من الحاج زياد؟ نو جات من سي نبيل جباري. كان جو ريسبكت بوكو بوكو، باسكو عندنا منهم بزاف في المغرب. داكور. كان اللي كيعرف شنو هو الفن وشنو هما لي دغوا ديالنا وتيتمشى بينا لقدام. هو قال لك بور لي جون تا هما كي عاشوا هذا اللون الموسيقي، وانت تفي بوكو بور لي جون. كنتي في كوميسيون ديال الدعم، يعني تتعطوا الفلوس للفرق لانهم يديروا البومات و سا، يعني كان ممبر دو جوري، يعني شنو هما لي كريتير اللي خدا جبارة باش يشجع هاد الشباب ويعاونهم ويدعمهم من خلال وزارة الثقافة؟ لو كريتير هو يكون لارموني، لوتر كريتير وهو ركيبان في الموسيقى ديال الشباب انه راهم خدامين مساكن يفور فيغ شاب كما كنا احنا شباب، فهمتي؟ جو بون دي كريتير هذا وكنحاول نحط لا ميوزيك جون
تكون عندها بليس دو يعني تكون عندها بليس دو فالور لانه ما ولدتنا اللي تمشي. نعم. وكاينين مجموعه شابه اللي تعجبوك هما مجموعه اش كاين؟ وي البارح كنا دوزنا اللقاء كنت تلاقيت معاهم في الويكاند ديرني من خلال واحد القافله اللي غيجولوا فيها المدن المغربيه. معنا احد افراد المجموعه اللي صديق ديالك وحبيب ديالك قلتي لي هو عثمان اش كاين هما في الطريق ووقف انه باش يتكلم معنا. السلام عليكم اش عثمان كيف داير؟ السلام عليكم خي متكرم لاباس عليك كيف داير بخير صحيحه لاباس انتم يا فليسا كنسمعوكم ياك ايوا وغتسمعوا معنا حتى توصلوا ان شاء الله الفيكيك غادي الفيكيك ياك غير لا كاليتي دو صون راه انت ما كيمشي بلاصه ما فيهاش الريزو ياك انت ما في الطريق دابا الخط تيتقطع مع عثمان اش كاين نحاولوا نعاولوا نتصلوا به. اذا الو عثمان تسمعني ما تقطع الخط اذا غنحاولوا نتصلوا فيه من بعد المجازة الاخباري. نبغي نذكر المستمعين احنا مع اجباره والالبوم ديالو الجديد. اذا شنو نغنيوا اجباره للمستمعين؟ غادي نغني للمستمعين واحد الاغنيه زوينه وجديده كنت غنيتها في موازين اللي سميتها ما بغيت منكم انا والو خلوني في حالي بغيت نعيش. هذه جديده هذه انا ما بغيت غنيتها في موازين وجات طونش عاد نجي ان شاء الله. يعني اول مره تغنات في موازين وثاني مره في لا ميديا في موزايكنا غادي فيرسيون اكوستيك بيان سور اكوستيك وي وي. الكلمات واللحن وكل شيء ديالك انت جامع كل شيء تبارك الله. الحمد لله ونشكره كنحب سي بوغ سلامور اختي خليك سلامور ما عمر ان جور قلتي صافي انا عيد لا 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 لو كونترير كل نهار كنزيد نحب كثار كنقول في راني باقي غارق نعم كاين بليس دامور على هادشي الحمد لله. اذا الاول مره وحصريا ما بغيت منكم انا والو حنا بغينا نسمع الصوت ديالك مشات ما بغيت منكم انا والو خلوني بحالي بغيت نعيش كلها وحياتو هبالو هذي عمري ما تسالوني ايش ما بغيت منكم انا والو خلوني بحالي بغيت نعيش كلها وحياة وهبلوا هذي عمري ما تسالوني ايش اي اي ما بغيت منكم انا والو خلوني بحالي بغيت نعيش كلها وحياة وهبلوا هذي عمري ما تسالوني ايش يا كقلبي تسمح وتكويني يا الحباب بسيفكم ما طعمتوني يا كقلبي ناس كاتبوني عيني دموعك هجرتني يا عمك يا قلبي تسمح وتكويني يا الحباب بسيفكم ما طعمتوني يا كقلبي ناس كاتبوني عيني دموعك هجرتني ما بغيت منكم انا والو خلوني بحالي بغيت نعيش كلها وحياة وهبلوا هذي عمري ما تسالوني ايش يا كنسيت ايامي ونسيت احلامي ما عمري قديت نشكي وشكون يفهمني علاش تلوموني شركم هناني ما ندم على فراقكم دواني برافو ما بغيت منكم انا والو حنا بغينا نعاودوا نتصلوا بعثمان مجموعه اش كاين اللي هما في الطريق الفيكيك عثمان حاول على الماتريال يا جبار طيح الجيتار ديالو الفنان راه الريزو ياك اي غادي نحاولوا دونك دغيا نهضروا معاك. اذا حنا تنهضر على الشباب وعلى دعموا هوايا الشباب باش يتبعوا الموسيقى ولكن يتبعوا لها من الاصل ديالها من الساس ديالها يعني ماشي يجي وغني قرا شويه الموسيقى واجي مرحبا بك. وهو كان في لجنه الدعم اللي عطاو للناس هاد العام مع وزارة الثقافة باش يديروا ألبومات ديالهم. هما مجموعة اش كاين جمعوا الفلوس ما بغاوش يدفعوا ياك نو الدراري للأسف ما كانتش في راسهم صاحبي للأسف هذه الحقيقة. إذا لافورماسيون دازت فوق راسنا حنا ما خبرناش والعام الجاي إن شاء الله العام الجاي لا إن شاء الله مش كيفاش كل واحد من هاد لافاك دو جون إلى ذاك الدعم وغيدير شي حاجة بها دونك إن شاء الله إن شاء الله نتمنوا عند الله أنا غادي نغوب
qui vont suivre la locomotive. Je vois là, donc. On a droit, c'est quelqu'un qui connaît. Ah oui. C'est quelqu'un qui connaît les groupes ou la jeune vague ou surtout pas le Moja ou la touche des jeunes, surtout avec. Donc le général qui va dire que voilà obligé que l'un qui représente la jeunesse et je vois est la meilleure personne qualifiée à faire ça. Salahallah. Le Nafinan Kamil Aousaf Tbarakallah, yani auteur, compositeur, chanteur. Mallem. Tout à fait. Parce que j'ai eu le plaisir de le rencontrer dernièrement. C'est quelqu'un rien à nom de soi ou le nez ou le pied. Mon secrétaire qui vient, qui est avec qui est attaché, qui est avec qui est avec qui est avec ولي ما عارفش الناس انه دايير با مال دو غران سوكسي في المغرب وحنا ما عارفينهمش الناس نتي ديك روس سميتو راه تفضيحك حلال سير واعر نعم قلت لك راه ريستي ريستي من الموسيقى ديالو الخدمه ديالو ولا بيغسون ديالو صراحه الله هادي بو ما بلا سينو قالوا مجموعه ندور لك على الدين ندور لك حتى يلا زوينين زوينين مرحبا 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 مجموعه اش كاين مباشره وما في الطريق الفيكيك الو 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 السلام عليكم المتصل صافا لاباس عليك اخويا هانيا صافا صافا بخير صافا الحمد لله صافا دابا خويا جبارة الله يخليك منتصر الله يخليك ها منتصر ها هو دابا كنهضر معاك كنشوف منتصر تا هو دوخ دوخ تا صاحبي شوف هذيك سي لا ماجي ديال منتصر الله يخليك والله منتصر عرفك الله واش نتوما غادي شادين الطريق باش غادي تبداو داك الجوله ديالكم مع الوينيو اللي كنا نقول البارح راه دوزنا الروبورتاج اللي درت معكم هذا الويكاند دونك صافي راه نتوما في الطريق دابا على بركه الله نعم لا هذه لا ماشي هذه غادي تبدا نهار الاثنين ان شاء الله دابا هذه مع البلود تبارك الله عليك حنا في هذه الساعه هذه راه امباسادور مون فولونتي بنود وهذه واي بير مع اليو ان اف بي اي تبارك الله عليكم دو ميسيون دابا حنا فيهم الله يوفق الله يوفق الوغ شنو تقول شنو تقول جباره لان الوقت تداهمنا وكاين موجز اخباري دغيا جباره صراحه الله ميوزيسيان زعما ان بلوس بالنسبه للمغرب ان بلوس عندي واحد السيد اللي يقدر يكري ما بين الموسيقى المغربيه وما بين الموسيقى الغربيه ويدمجهم بجوج ويعطي موسيقى ديالنا اللي هي مغربيه نعم واحد لاطوش اللي هي جديده تبارك الله عليه وانا تنحييه من هذا شكرا شكرا حبيبي سمعنا وسمعنا وتنقول لي الحق شو حبيبي راه انتم دايزين الفيكي واش راه قريبه لكم دوزوا عند ما تشربوا عندها حتى يا صاحبي دوزوا عند ما دير لكم الا كنت سمعنا نسلموا عليها نعم واشوف وبالنسبه للجبار انا نقول لك بالدراما ديال الموسيقى في المغرب ياك هادي غنزيدوها حتى هي سميه اخرى هادي زيد لي الجديد يحفظك تنشكرك غدوز ليا الله يجعل ربي يوصلكم على خير اخوتي شكون غدوز لينا معاك هاك انا ندوز لك شي واحد الدراري هاك انا ندوز لك عادي يلا عز مرحبا يلا الو السلام عليكم مرحبا بك انت معنا مباشره على موزايك مجموعه اش كاين اللي في الطريق هما يا المدينه في جيج والضيف ديالنا هو جباره ونبغي حنا تنهضروا على الشباب ودعموا الشباب بغينا نقولوا بان بعد قليل غيجي عندنا واحد الشاب اللي جبتيه معك اسماعيل اللي غيدخل عندنا الاستوديو اييه وكذلك حنا تندعموا الفنانين المغاربه وموزايك تدعم غدا ان شاء الله في برنامج خاص ساعتين لسعد المجرد اللي نوميني في الام تي في ميوزيك اوورد ميدل ايست وحنا غادي نقدموا له برنامج افيك بلان دو سوربريز غيكون معنا مباشره غدا ان شاء الله على ميديا اذا شنو تبغي تقول جباره اش اقول اخويا تبارك الله عليك اخويا جباره الله يحفظك حبيبي الله يحفظك اخويا الله يسرك حتى نتوما الله يجر بي يسر لكم ان شاء الله الله يبارك فيك اخي انه ان شاء الله تجي تكمل في هذه الشهاده 100% المنطقه ديالك ان شاء الله 100% ونتمنى ان شاء الله الجديد ديالك تسمعوا ان شاء الله ونشوف طريق وحده كاملين حبيبي هذا مكان ان شاء الله كنا طريق وحده بوغ لا فورس دي ماروك وتنتمنى لكم التوفيق تنتوما يا والله يوصلكم بخير وعلى خير وحنا كنا مع مجموعه مجموعه شكون السائق شي واحد يسوق معكم ندوزو حتى هو لا كاين حاتم كاين معنا حاتم هو اللي بقى حاتم من المونبر الرابع ديال يلا دغيا باش ما يبقاش فيه الحال حاتم يلا دغيا البرنامج سوا فوق فيك مسمح لي ما سمعتك شنو قلت يا اخويا شنو قال؟ قال برنامج فوق فيكي فوق فيكي الله يرحمه بارك الله فيك اخويا اذا انت تتهضر فرنساوي هضر معنا فرنساوي يا صاحبي الو وي زيد
وي معكم حاتم. انا عرفناك يلا حاتم سبيك نو فرنش. كومون سافا نورمالمون بور في جيج ان شاء الله. الله يوصلكم على خير. شنو تبغي تقول جبارة؟ شنو تبغي تقول جبارة اخويا؟ جبارة نقول له داكشي اللي سمعني ومازال ما خرج غادي يحيح مزيان. داكشي اللي سمعني وراني سي بويسون سي اوريجينال وشي حاجه انا مازال ما سمعتها. Oh, j'ai eu le plaisir ou l'honneur de le rencontrer dernièrement à Outani Mija Andesman et Nayel Mkinas. On a pas mal discuté. إذن شكرا شكرا أخوي الله يوصلكم على خير. وأنا غنهدي لكم قطعة من الألبوم الأخير ديال جبارة. أنتم تبارك الله راكم خدامين مزيان مزيان. غنديرو بين اليوم بين اليوم والبارح قطعة جميلة تنهديها لكم أنتم مجموعة أش كاين اللي في الطريق. الله يوصلكم على خير وحنا غنتلاقاو معكم. شنو بغيت تقول لهم دغيا نستمعوا؟ الله يجعل ربي يوصلكم على خير. وكما تذكرنا أنا راني غادي نوجد نصيفط في الله في الله. يعني غادي تقدر شي حاجه بيناتهم لان الالبوم هما راجعين بقوه. الالبوم قريب ان شاء الله يقدر يكون تعامل مع مجموعه تاع غون غروب اللي داروها هي هذيك كتخرج جايه زوينه. تنتمنوا لهم التوفيق وحنا عزاز علينا وحنا تنتسناوكم راه تنتسناوكم في موزايك الدراري. مرحبا مرحبا. لافيتي دو موزايك تبارك الله. غنتكلموا على الكليب ديالك الجديد 9 ديال الالبومات جولات خارج وداخل المغرب. وكذلك جبتي معك شاب مغربي اسماعيل غادي يدخل ويتفضل عندنا. اذا نواصلوا المسيره ديالك والستيل والموسيقى ديالك. يعني شنو اللي باقي مازال تيخليك انك مولوع بالموسيقى وما تحبش الموسيقى؟ امتى تقدر ولا نقول امتى تقول غنوقف الموسيقى؟ نمشيو غير الكلام الناس العادي اللي ما تعرفش شنو الموسيقى تيقولوا الموسيقى بحر. كومون باقي كاين عندي داكشي شحال ما شربت من البحر وما عندي ما نكمل. هي الاغنيه الاولى اللي اختاريتي طلع للبحر. ولكن طلع للبحر راه ما تعرف راسك واش ترجع ولا ما تترجعش. الله اعلم تما الله اعلم كاين دي فيلس سو لا مير هيستوريكمون. نعم الموسيقى في المغرب او الموسيقى لا نيو جينيريشن ميوزيك يعني فين تيشوف راسو جبارة؟ في كنشوف راسي فوس الموفمون اكزاكتومون. كنشوف راسي واحد موس الموفمون اللي الموفمون اللي كاين دابا يعني ديال لا نيو جينيريشن ميوزيك. نعم كنشوف راسي واحد منهم. نعم إذن معنا عبر التليفون نبيل ونبيل. كاين نبيل جاي وكاين نبيل جباري. جباري وي نبيل جباري هو صديق ديالك. وي صديق الفنانة الله يوفقك وصديق الفنانة كلهم. نبيل جباري السلام عليكم مرحبا بك على موزايك ميدي ان. الو الله يبارك فيك. مرحبا بك منتصر. كي داير السي نبيل لاباس؟ الله يبارك فيك الحمد لله. انت صديق المعلم ديالنا سي جبارة. اش ممكن لك تقول لنا عليه شي حاجه خايبه؟ ما تقولش لنا على البوزيتيف. الناس كلشي تيقول لك دي بوزيتيف. هو لا هو الصراحه بغيت نقول شي حاجه خايبه خاص تانفيتيني بوغ ايميسيون كومبليت على جبارة. مرحبا خويا. مرحبا. ولكن ما غندوزوش ساعتين على جبارة غندوزو على انت صديق الفنانه بزاف غتعطينا لي سكوب على الفنانه. افيك بليزير افيك بليزير. مرحبا بك سي نبيل جباري. نعم تفضل تفضل. سكو بليزير هو جبارة بالنسبه c'est un grand artiste qui non seulement il œuvre pour la musique marocaine mais aussi même pour la musique internationale parce que dans son parcours عنده بزاف ديال الانتاجات بزاف ديال الكولابوراسيون مع فنانين في العالم كله. جو بو دير سي بلوس كان ارتيست ماروكان سي ان امباسادور ديال المغرب اي جو بونس كو باقي نا با دي سون ديرني مو باسكو جو بونس كو يا بارتاجي افيك موا quelques idées et tout ça qu'ils sont en train de travailler. Et je peux vous dire que ce sera vraiment un succès international et pas seulement un succès national. Voilà. Merci mon frère. Bonjour, bonjour. Je vous dis Nabil qu'il fonce les idées d'Yalo. راه هو مصيب بحال كيصيبنا واحد الطريق حنا لي ميوزيسيان تمشاو فيها وانا معاه فيها 100%. قال لي سير معاه الطريق غادي نمشي معاه بلا ما نفكر.
Et voilà, quand vous le fonce, Habibi, fonce, compte toujours, fonce. Merci, oui. Merci beaucoup, frère. Merci, Nabil Jbari, على هذه المداخلة. كان معنا نحاولوا نتصلوا بنبيل جاي اللي اشتغلتي معاه في قطعة القراب وما ما ما اتصلناش به لأنه في العلبة الصوتية. يلا صورتي الكليب ديال القطعة ترجعي ليا. قيلونا من القيلون. هي سميتها قيلوني من قيلونا. ورجعي ليا ديال قطعة أخرى. قطعة أخرى اللي مازال تنشتا إن شاء الله. نعم. قيلونا من القيل والقال، علاش تتكلم هذه القطعه؟ هذه القطعه زعما كتكلم على المهم درت في الفيديو كليب سي نيستوار الواحد كيكون عايش في المدن الكبار والقيل والقال الوغ مما مشى قعد كيلقى تبركيك الهضره في الناس فين ما مشى نعم الوغ يقول واحد النهار انا جوفي بروندغ لا روت نعم ومشى لو سود الوغ فين مشى فين لقى لا سيرينيتي والسكوات وقلت هضره في الناس ومشى مثلا لورزازات الوغ ورزازات انا شوازي بالعاني باسكو سي ان سيت اللي كيجيبوا له كاع لي فيلم انترناسيونال من العالم الاسرائيلي وحنا المغاربه ومازال ما درنا في شيء انت صورتي كليب ايت بن حدو ايت بن حدو المغاربه كلهم تيعرفوا 400 ريال ديك التصوير اللي فيها ديال ذاك البنايات نتاع التراب وهذاك سي ان سيت يعني ورقه النقديه ديال 20 درهم اكزاكتومون وهذاك لو سيت هذاك سي ان سيت اللي يونسكو هيستوريك وكنقول المغاربه كاين 10 لي سيت هيستوريك في المغرب سته منهم كاين في ناحيه ورزازات جي بونسي على سا ومشيت الوغ ايت بن حدو ليماج ديالها انكرويابل لا ليميير بلا ما نقول لك تما كاينين استوديوهات تما ديال السينما اي تو سا دونك تما درتي لو كليب ديال قيلونه نعم اي وازيس فينت هاد وازيس انكرويابل فوالا وصورتي الكليب ديالك تما اكزاكت دونك قيلونه قيلونه من القيلون قال خصايل البركاكه L'invité de Mosaïque. هنا وضيف ديالنا هو المعلم جبارة معلم جبارة ضيف موزايك غدا يكون معنا سعد المجرد إعادة هذه الحلقة اليوم مع الوحدة الليل تحية لكل المستمعين والمستمعات ونشكركم دائما لوفائكم هاشتاغ موزايك نحن دائما معكم إخواني أخواتي والتحق بنا واحد السيد اللي غتقدموا لنا أنت يا سي جبارة سي هذا الشاب المغربي اللي سميتو إسماعيل قرب إسماعيل الميكروفون عندك فوالا ألو إسماعيل بابا كيفاش بابا كنية ديالو اسحبني بابا ديال هو باقي صغير اي سي ان جون غيتاريست تبارك الله و سي ما مان دروات سور سين اي سي كنلعبو جوجنا لي فراز ميوزيكال و سي ان لي سي ان جون لي بغيتو هو يهضر مع لي جون لي قدام سي ان ميوزيسيان تبارك الله عليه وتابع الموسيقى 100% هو اللي يمكن يوصل لي جون يقول لهم كومون فير بور امي لا ميوزيك نعم الطريق ديال الصحيح سي اسماعيل مرحبا بك موزايك انت ابن مدينه شكرا. القنيطره دونك انت من الباند ديال سي جبارة شحال انت مع سي جبارة شي 2 اون اي دمي هادي 2 اون اي دمي انت كنتي فان ديالو شنو كان تيعجبك في جبارة با لا بروميير فوا ملي شفت جبارة في التلفزيون شفت لا غيتار ديستورسيون ديك الساعات انا كنت كنسمع الروك امريكان انجلي وانا نشوف واحد الانسان تيدير داكشي وهو مغربي تيدير لا ديستورسيون اوفر درايف لي ريف لي سولو وانا كنت فان ديك الساعات انت كنتي تلعب الجيتار انت وي كنت نلعب الجيتار داكشي علاش حسيتي وي وما ما شفت ماروكان بهذاك لو طالون لي انايا دون جو ريف وقلتي هاد السيد بغيت نخدم معاه واه وكيفاش تلاقيتي مع جبارة صافي دازت المده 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 حتى واحد صديق ديالنا سميتو هشام بن موسى لقاني مع جبارة في مهديه لا بلاج دو مهديه في ناحيه قنيطرة وي وديك الساعات شنو قلتي له قلت له بغيت نتلاقى مع لا تلاقيتي مع جبارة شنو قلتي له قلت له انا فان ديالك وصافي بقيت حشمان بقيت ساكت ما قدرتش كاع نهضر حيت ملي كتشوف انستغ ولا شي حاجه بوغ لا بروميير فوا تبقى بوش بي دونك سي ان ريف كي سي رياليزي انك تلاقى مع جبارة وماشي غير تلاقيتي معاه تتشتغل معاه وي يعني كيفاش جات الفكره بانه هو اللي قال لك اجي تخدم معايا وانت قلتي له انا جون وعندي ما نضيف الموسيقى ديالك والبان ديالك جات هكاك جات هكاك اون جوي اونسومبل شاف عندي واحد لي تكنيك اللي ما عندوش هو لا اللي تأهلوني باش نلعب داك الشيء ديالو هو فهمتي دونك حفظتي جبارة شويه موسيقى يعني ما كانش نهضر على الموسيقى لا تندوي الموسيقى لا كرياسيون ديما تيكري دونك انت شفتي راسك فيه شاب انه شفت راسي فيه ملي كنت صغير يعني
علمتي تتعلمو تتعطي كل شيء ما كان باش نقول هذه الكلمه سي هو اللي يقول ها جيم با نقول تعلمني لا في دولا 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 ميوزيك لان موسيقى حياه خصك تعيشها سي ان ستيل دو في ودابا نتايا هذا لو ستيل دو في عايشو مع جبارة تي ريليزي طون غيف انك تشتغل معاه تتشوف راسك انك شي نهار تخرج من الباند جبارة وتدير اسم ديالك انت اسماعيل هو اللي غادي يعاوني ان شاء الله انت اسماعيل شنو سميتك اسماعيل بابا اسماعيل بابا هذا سميتك نيت بابا انا سامني واش فني اسم ديالك تتلعب على الجيتار تتغني ولا تتلعب على الجيتار تلعب جيتار وكنتعلم نغني تتعلم تغني ان شاء الله ان شاء الله مرحبا بك شكرا شنو تبغي تقول لهاد الشباب النصيحه ليهم للناس اللي بغاو يدخلوا لهذا عالم الموسيقى ويحققوا الحلم ديالهم لان انت طون غيف سيتي سا وي الموسيقى شي حاجه كبيره بحال لي مات بحال لا فيزيك سي دو لا سيونس الو خصنا خصنا نعطيوها واحد لا فالور كبيره وسيتو نعطيو وقت من حياتنا نعطيوها لو ساكريفيس بزاف باش نعم باش توصل تبارك الله عليك سي اسماعيل بابا وعدتينا بانك غتغني لنا ان اكستري دون شونسون جديده اغنيه امازيغيه نبغي نذكر انت فنان ابن مدينه وجده ولكن تعيش الان في اكادير كنت عايش في الدير الاسبانيه ودابا رجعتي للمدينه اللي كبرتي فيها وترعرعتي فيها هي مدينه اكادير قررتي انك سي لا بروميير شونسون ديالك بالامازيغيه لا بروميير كيفاش جات الفكره بانك تغني بالامازيغيه Je l'avais tout le temps, quand je me suis mais je me suis dit, les amis de l'enfance, qu'est-ce qui se passe, Malkashbara. Et ça, écoute, il faut le faire. Tu as en exclusivité, on y a pas toute fraîche, choukran, Smita, يعني هي الدنيا الدنيا ملي كتجمعوا المسائل الزوينين كتقول الدنيا هي شكرا الحمد لله اذا جبارة حصريا لاول مره مقطع من اغنيه امازيغيه جديده ديالو تهديها لي فان ديالو المستمعين موزايك على ميديا بارك الله عليك نصفقوا عليها اسماعيل ياك حصريا اغنيه شكرا. امازيغيه جديده امتى تخرجها مازال ما عارف هذه كنقولها 2 mois et demi 3 mois max 2 mois 3 mois max دابا حط الجيتار لان صافي دابا خدمتي اليوم مزيان حنا مع الفنان جبارة والتحق بنا اسماعيل بابا نبغي نذكر غدا موزايك حلقه نخصصها اللي سعد المجرد ضيف موزايك مباشره سعد المجرد اللي نوميني الام تي في ميوزيك اوورد ميدل ايست اذا مجدي له عده مفاجات غدا ان شاء الله هاشتاغ موزايك لو بغيتوا تطرحوا الاسئله ولا بغيتوا تقولوا شي حاجه لسعد مجرد ضيف موزايك اذا هذا اللقاء نبغي نذكركم مستمعينا الكرام الاعاده ديالو الواحده صباحا اذا اخيرا صورتي كليب جديد سي جبارة القطعات رجعي ليا وي وي تا هو في نفس المنطقه نو هذا حاولت مخرجين اسبانيولين وطلبوا مني ان نسجلوه في الفجر كيفاش داكور الوغ دوز ثلاث ايام تاع والو الناس اي فوالا كنزلوا لفجر البحر بو تروفي لا لوميير ديال الفجر وكان واحد يعني المشاهدين الكرام ان شاء الله غادي يعجبهم بزاف باسكو فون فواغ لو سود في الفجر با كيما كيشوفوا دائما بالشمس واحد لا لوميير بلو واحد المهم ان استوار زوينه اي ليستوار اوسي و لو ماروك في اترافير لي زيو ديال لي اوروبيان
بحال مثلا نحن شاي مسائلكم ساكنة ودون ليستواغ هي الفيديو كليب. نعم اذا هادو هادشي نيو اللي وجدتي كاينه ان هاد لي سينجل اللي استمعنا ديزيكستري اون اكسكلوزيفيتي المعلم جباره غادي يخرجوا سو فورم دو سينجل وغادي تجمعهم في البوم يخرج سو فورم دو سينجل اي ابري نجمع الالبوم تجمع الالبوم oui, exact. نعم اذا شنو تيوجد جباره في هذه الايام المقبله ان شاء الله شنو الجديد ديالو الوغ كاين بوكو دو شونسون فري ما نكذبش لانه ملي قبل رمضان كنت خدام يعني الفيلم ديال رمضان ديال كنزه في الطوار مزيان كنت خدام لقيت راسي خدام الوغ جي باسي 40 جور في الاستوديو ما خرجتش من الاستوديو يعني رمضان كله توزدو و الوغ جي انجستري واحد 9 و 10 chanson جداد ودرت لو سون فريمون اكوستيك هاد المره فكرت انني خديت مثلا غانغا ديال احواش وصيبت منه ان بيت لا غروس كيس تبارك الله عليك وخديت البندريه المو صيبت منه مع ان بيت ودرت لي كيتار سيش ولوطار ديال الاطلس ولوطار ديال الشلوع ديال الامازيغ وخلطت بزاف ديال انسترومون ماروكا مع هادشي اي فوالا نتمنى نخرج ان سون فريمون اكوستيك كي ابارتيان جيوغرافيك هي الماروك. كانت معنا ساندرا اميري هي فنانه كنديه اللي غادي تكون في لي نوي سونور مع امين بن بوشتا وكنا درنا واحد القطعه دغيا غنيتوها هكذاك غيكون شي تعامل مع فنانه او دي جروب ماشي من المغرب خارج الوطن هاو بيتيتر لو ديو غيكون مع ساندرا ولكن قبل ساندرا غيكون فيتشرينغ مع دي ارتست تو بونس ا سا وي وي جو بونس ا سا لا يا ودي انا مع مسيو نبيل الجبارينيت كون اللي هضر كنصيفط له لي شونسون بحال هكا بوغ شيرشي دي ارتست انترناسيونال كي سون انتريسي ا فير لا فيزيون افيك لا ميوزيك ماروكين مي ديجا في الالبوم غنت معايا ماريسا دي باي اون غران شونتوز ديال لا ميوزيك سيلت ملي صيفط لها لا ميلودي كريت هذه شنو القطعه هذه القطعه الاولى طلع البحر اللي سمعنا ليها قبيله voilà ok مع le monsieur ديالها اللي كيلعب على الكورنوميس انت هو في الجيل معايا في هذا لي ستيل وديجا كنت درت معاه لو روك اسبانيول اي فوالا انت نو مسيو نبيل الجباري اللي طران دو ترافايي بور شيرشي فوالا دي ارتيست انترناسيونال بور فير اون فيزيون افيك لا ميوزيك ماروكين. نعم وانت سي اسماعيل بابا شنو هما المشاريع ديالك توجور مع قرب الميكروفون عفاك توجور مع جباره وي توجور اي بور لا في ديما بور لا في وي Attention à ce que tu viens de dire. Oui. Bien sûr. Hadli qara wa musawwar. On peut dire un projet ديالي on قرب الميكروفون على فكره ما تنساش. نقدر ندير ان بروجي ديالي ونقدر نلعب توجور مع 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 جبارة و بروجي ديالي غيكون فيه جاز و avec une expression marocain. علاش عيط ليا في البروجي ديالو نلعب معكم كنقولها وي. نعم منين كنتو تشتغلوا ودرتوا حفلات اونسون بيسكو انت معاه في الباند الباند ديالك جبارة شحال فيه من فنان؟ الوغ الدراري سته هما سته وي بلوس كراما كنزيد صافي كيوليو ثمانيه يعني ما عمرو ما فاير في شي نوت نو جامي سيغ سان اسكو شي نهار ايتا سوربري ايتا وي ما سوربري في موازين العام اللي فات ان سولو ديال هاد يعني ماشي العام اللي فات هاد العام حنا باقي في العام العام اللي فات 2013 الوغ هاي لا جيتار لا خاصك تريغلي لا خاصك تريغلي ما عندناش الوقت لا خاصني ديرها اوبن يا كومبيان جي سوفير مامون سون توا لا في اي دور مامون جيتي بلوري او بور دو لا مير راه كاينه في الالبوم مدابينا كاع كان دوزها سميتها المهمه ناخذ منها مقطع بقاو معنا لافيتي دو موزايك قطعه جميله هدا الى كل الامهات مع جبر الوقت وصل النهاية تنشكرك على هذا اللقاء الجميل وتنشكر الضيوف اللي كانوا معنا اللي دخلوا معنا في التليفون نعمل حلول حاز الزيات عتبة مجموعة اش كاين كلها نبيل الجباري وكذلك الفنانة الكندية ساندرا أماري علاش لا بيانتو ان ديو كذلك أمين بن دريوش اللي غيتكلموا لينا على لي نوي سونور وتنشكر كذلك الشاب اللي معاك اسماعيل بابا آخر كلمة باش نختموا معك واخا آخر كلمة نختتموا معك بقطعة جميلة بين البارح واليوم انا كبرت مع ميدي ان من صغري لي شونسون اللي ما عنديش وما عنديش كاسيت كنسجل لهم ميدي ان وكنتعلم لهم فوالا ملي كنت صغير اون غون ديستوار بيني وبين ميدي ان وماشي غير انا كاينين بزاف الناس شكرا الله يودي